السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وصلنا لا بارتي ديال لي زيكزارسيس ديفلوبمون اي فاكتوريزاسيون، داخلين فيهم حتى لي زيدونتيتي روماركابل. مزيان، عندنا ديفلوبي اي ريدوير لي زيكسبرسيون سويفون. عندنا موان 3 facteur de 2x plus 1 plus 1 sur 3 facteur de 9x moins 6. أنا شنو غنديرو لو ديفلوبمون، غنديفلوبيو هاد ليكسبرسيون. السوليسيون نا a moins 3 نضربو moins 3 fois 2x هي moins 6x ثم moins 3 نضربوها في 1 est égal à moins 3 plus 1 sur 3 fois 9. كنستعملو هنايا لا فورمول ديال a b فوا c اللي كنا شفنا في لو كور. رجعوا لو كور راه شارحين فيه هادشي. هي كنضربو a في b ثم a في c، كنضربو a في b a b plus a c. هادشي اللي تنديرو هنايا. عندنا 1 sur 3 هي a، 1 sur 3 fois 9 c'est 9 sur 3x moins 6 sur 3 égale moins 6x moins 3 plus 9 sur 3 égale à 3x, 6 sur 3 égale à 2, moins 2. Alors, moins 6x plus 3x égale à moins 3x. Moins 3 moins 2 égale à moins 5. On va passer à le B. B 6 facteur de 2x plus 1 sur 2 facteur de x sur 2 moins 1 sur 3. مزيان، هنا شنو عندنا 6 عامل جوج اكس زائد 1 على 2 عامل اكس سور 2 موان 1 سور 3. غادي نحسبو هادشي هنا اللي لداخل. متفقين؟ غنديرو لو ديفلوبمون. الوغ 6 غنخليو على برا، غنفتحو لو كروشي 2x فوا تبقى لنا 2 سور 2 x فوا x x au carré. غنحطو الموان موراه موان 2x sur 3 2 sur 3 x موراها plus 1 sur 2 plus 1 sur 2 fois x sur 2 c'est 1 sur 4 x. 1 plus مع الموان غتولينا موان 1 sur 2 fois 1 sur 3 1 sur 6. متفقين؟ غنحسبو هنايا داخل داكشي اللي داخل هنايا داخل الاقواس. غادي دابا غنضربو في 6. هنايا تمشينا 2 مع 2 6 x au carré moins 6 fois 2 égale à 12 sur 3 و 12 sur 3 هي 4 4x 6 fois 1 sur 4 6 plus 6 sur 4x moins 6 sur 6 égale à 1. هنايا 6 sur 4 الى هنايا اختزلناها. تابعوا معايا باش نتخلصوا من المقام، نختزلوا هنايا العدد 6. نقدروا نقسموا قابل القسم على 2 و 4 sur 2. alors هي 3 sur 2 x moins 1. مزيان، عندنا هنايا تبقى 6 x أس 2 موان
4x هنايا غادي نوحدو المقامات باش نجمعو. عندنا 4x مع 3 على 2x، هنا عندنا x هنا x، يعني نقدرو نجمعوهم، خصنا ضروري نوحدو المقامات. الوغ غنضربو 4 fois 2، 4 fois 2 égale à 8x plus 3x sur 2 moins 1. 6x puissance 2, 8 plus 3 هنايا moins 8 plus 3 c'est moins 5 sur 2 moins 5 sur 2 x moins 1. هذه هي النتيجة النهائية. غادي ندوزو دابا للسي. ندوزو للسي. عندنا السي égal à 2x moins 3 puissance 2. هذه فاش فكراتكم؟ هذه c'est une identité remarquable. حيت عندنا هنا puissance 2 بحال a moins b tout au carré égale à a au carré moins 2ab plus b au carré. هكا غادي نديروها développement. كذلك شنو عندنا هنايا 3x plus racine 2 facteur de 3x moins racine 2. فاش فكراتكم؟ عندكم هنا a b b a plus b a moins b a plus b a moins b. شنو كنا قلنا اش كتساوي؟ هي a au carré moins b au carré. متفقين؟ هادي هي شفنا الاول، هادي a moins b a moins b أس 2 a au carré moins 2ab plus b au carré. هادشي غنطبقو هنايا. عندنا هادي نعتبروها a وهادي b. الوغ 2x اللي هي a au carré غنديروها أس 2 moins 2ab 2 a هي 2x نيت 2x في b اللي هي 3 plus 3 puissance 2. مزيان موان نجيو نشرو هادي، نديرو ديفلوبمون لهادي 3. عندنا هنا الناقص، نحاولو نفتحو كروشي تنساليو من النشط ديال هذا ندخلو عليه الناقص باش ما نتبرزطوش. قلنا هادي جد بسيطة، هي a au carré moins b au carré. عندنا a هي 3x b هي 3x puissance 2 moins racine de 2 puissance 2. مزيان. عندنا 2x puissance 2 هي 4x c'est 2 moins 2 fois 2 fois 3 c'est 2 fois 4 fois 3 c'est 12x plus 3 puissance 2 égale à 9 moins 3 moins غيدخل يولي moins 3 c'est 9 x puissance 2 هنا moins مع moins يولي plus 2. مزيان. عندنا هنايا 4x أس 2 غادي نديرو ليها الطرح، نطرحو منها 9x puissance 2 هي moins غتكون عندنا moins 5x puissance 2. غادي نشوفو هنايا لي زيكس، عندنا moins 12x 9 plus 2 égale à 11 plus 11 moins 5 au carré moins 12x plus 11. نكون انتهينا من السي. غادي ندوزو الآن للدي. لاحظوا الدي بدأنا 3x au carré plus 2 sur 3 puissance 2. عندنا هنايا identité remarquable la même méthode، غير هنا معندناش موان عندنا بلوس. الوغ هنا غتكون عندنا غادي نقلبوها بلوس. متفقين؟ هذا هو التغيير اللي كاين هنا. كذلك عندنا x puissance 2 plus 1 sur 3 moins 1 sur 3 plus x puissance 2. هذه اللي بغينا نرجعوها متطابقة هامة بحال هذه، غادي
غادي نديرو بهاد الطريقة. عندنا إكس بلس إكس هي إكس أس 2 موان 1 سير 3. هاهي ولات لينا أ هنايا بلس بي فوا أ موان بي. متفقين؟ ألوغ غنبداو ب أ بلس بي أس 2 اللي هي 3 إكس بويسونس 2. 3 إكس بويسونس 2 تو كتبناها هي ونزيدوها أو كاري بلس 2 أ بي 2 أ هي 3 إكس بويسونس 2 في بي اللي هي 2 سور 3. هادشي المبتدئين تيتلف، خدو الوقت ديالكم. 2 سور 3 بويسونس 2 موان نتابعها موان. هنا غادي ناخدو الصيغة ديال المتطابقة الهامة الثالثة اللي كنا شفنا في لو كور. متفقين؟ غنديرو إكس هي إكس بويسونس 2 تو أو كاري موان بي هي 1 سور 3 بويسونس 2. مزيان. هنا غادي نحسبو 3 بويسونس 2 سي 9 إكس 4 بلس 3 fois 2 devient 3 à 3. Il nous reste 4 x puissance 2 plus 2. كنعرفو باللي في les puissances par exemple a sur b tous n égale à a us n sur b us n. نشوفو في les puissances 4 sur 9 moins x puissance 4 عرفنا a puissance n puissance m égale à a n fois m. 2 fois 2 égale à 4 moins x 4 moins هنا moins tous les plus 1 sur 9. هنا عندنا x4 x4 9 x4 moins x puissance 4 égale à 8 puissance 8x puissance 4. لا نسينا هادي 4. لا هادي 4 ما نجمعوش x puissance 4 مع 4 x puissance 2 plus 4x puissance 2. عندنا هنايا 4 sur 9 plus 1 sur 9 égale à plus هنايا عندنا في المقام dénominateur le même dénominateur c'est 9. 4 plus 1 c'est 5 sur 9. Alors le résultat final c'est 8x puissance 4 plus 4x puissance 2 plus 5 sur 9. متفقين؟ اللي ما فهمش التمرين يعاودو ما فهمش يخلي السؤال ديالو dans un commentaire. نتلاقاو في l'exercice الجاي ان شاء الله. الى اللقاء.